پتر پتر جوان صدقے ونیا میرے بعد امام حسین علیہ السلام دے مزور دے نظر نوا خان بیٹھ انہاں دی موجودگی وچ اکو وین کر کے منبر چھڑے دا مردے ویلے مردے ویلے کون نہیں کوئی بھی نا پتر پتر جوان میں بھی کہا بھائی آدھا پیا حسن وانو پھاٹ جگر گیا ہویا سیدہ دا نقصان ماں بکیا چھوڑ کے آ گئی ہی میں ڈالا دام مہمان وین کر کرو نا وین کر ماں بکیا چھوڑ اتنا ٹائم میرے بچے کوئی کیونکہ میں ناراض نہیں مجبوری ہے میرے برادری بار بار ٹائم دا مسئلہ ہے اس دور جسان مشکلات نے زیادہ آئی ماں بکیا چھوڑ کے آ گئی میں ڈلا گئے دا بند میں پڑے ہیں سرکار امام رضا علیہ السلام تو میری ہاں ماما بہنا پردے چ بیٹھی ہیں تابوت بناونا ہونا میری مخدومت ایک وین کرنا چاہنا آندھی چودہ سال دے قیدی توری وطن تو بڑھ کا پائے شالا مل پوے میر رضا واہ بھائی واہ کیا بات ہے اوے شیعہ تمہاں تک نہ کرے چلا مل پوے میر رضا تھوڑے دفعہ دے قیدی دی صدقے دی ہوئے آئے گل لا کے کبار محمد کھڑی منگی دیا دین دعا آئے شالا مل پوے میر رضا جنت البقیہ چاہیے آدھی کھڑیا نانی کبر تو بہرا میرا سلام میں ٹری ویا جدا میری سین گل کی تے ہویا کیا ہے چنی پی جنگلا جی سفار حسین رول مرسا پردیس جن رول موئی آن دیمائے شالا مل صدقے جاواں اللہ گواہ بھائی قربان سا بڑے نوئے لکھے امام رضا علیہ السلام دے تو آڑے نوئے میں بھی پڑھ ایک وینڈ کرنا چاہاں جدا گال کی تھی اسنا داڑی دی کبر آدھی کھڑیے داڑی مسافر آدھی دا سلام میں ٹری وین آواز آدھی میری دی ٹری تے وین دنیا دا دستور دیا جتے مر وین
کفن پیکے پوینے منو قرآن دی قسمے تدا زہرا کھائے کفن پیکے پوینے میری سین جان پیئے تیرو رو کے دی کھڑیے منو کفن دی کوئی لا منو پیو دی غربت نہیں بھل دی نہیں کھلتا پل بغداد جی لاش غریب دی رہی ایو منگ دعا جدا مات آوے بیٹھا ہوئے کول پھر آئے شالا مل پوے ویر رماتا میں حسن ہے بھائی اللہ جاندا اے بھیڑ تے بھرا دا جنازہ جو برآمد ہوندا اے ماہی کو وین سنے نا ویراں تو وچھڑن کیا ہو